شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگا ات۔ من آں گوں روچ ءِ حالاں ہانل بلوچ۔ درستاں چہ پیش سر حالاں دلگوش کنیت۔ تربت ءَ پاکستانی لشکر ءَ دو ورناہ آوار جتگ۔ بیگواہیں ہدادات ءِ کھول ءَ سی پیک دگ بند کتگ۔ مولانا عبدالحق ءِ 14می سالروچ ءِ درگت ءَ یاتگاری مراگشے برجم دارگ بوتگ۔ کلبر ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی۔ سندھ ءَ ہدایت لوہار ءِ کوش ءِ بگیری ءَ دراتکگیں روانک ءُ ننداک ءِ سرا پولیس ءَ بیڑ برتگ، مردم جتگ انت، صورت ءُ سسی لوہار دستگیر کتگ انت۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ کیچ، تربت ءَ پاکستانی لشکر ءَ دوشی چہ آسکانی بازار آپسر ءَ دو ورنا شعیب ءُ بہرام ءُ بالاچ ءِ درا آوار جتگ۔ کھول ءَ آپ دروک ءَ زہرشانی کرتگ ءُ دگ بستگ۔ کھول ءِ گوشگ انت کہ داں دوئیں ورنا یل کنگ نہ بنت، زہرشانی برجاہ بیت۔ دومی نیمگ ءَ زور بیگواہیں نودربر ہدادات ءِ کھول ءَ زہرشانی کرتگ ءُ سی پیک دگ پہ روگ ءُ آگ ءَ بستگ۔ بنشون ءِ ردا جاندراہی تاک ءِ نودربر ہدادات جاہمنند کرک تجابان کیچ سرگودھا جاندراہی وانشجاہ ءَ پیتھالوجی لیب سائنس ءِ نودربرے کہ 8 مارچ ءِ شپ ءَ یک اسپیتیں کارگاڑی ءَ سوار بوتگیں مردماں علی رشید نادراہجاہ ءِ سرگودھا ءِ دیما ظفر چار ءَ آوار جتگ ءُ برتگ۔ ہدادات ءِ کھول ءُ ہندی مردماں آئی ءِ زور بیگواہی ءِ بگیری ءَ تجابان کرکی ءَ سی پیک دگ بستگ ءُ زہرشانی کرتگ ات کہ ہندی واکدارانی دلجمی دیگ ءِ بنیاد ءَ آیاں زہرشانی ہلاس کرتگ ءُ دگ پچ کرتگ ات۔ کھول ءَ مرچی پدا زہرشانی کرتگ ءُ سی پیک دگ پہ روگ ءُ آگ ءَ بستگ۔ کھول ءِ گوشگ انت کہ ہندی واکداراں وتی کھول ءَ آبدار نہ کرتگ، پمیشکا ما لاچار بوتگیں کہ دگ ءَ بند بہ کنیں ءُ داں ہدادات ءِ آجوئی ءَ دگ ءَ بند کنیں۔ تربت، مولانا عبدالحق بلوچ ءِ 14می سالروچ ءِ درگت ءَ یاتگاری مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ جتاہیں بارگ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ مولانا عبدالحق ءِ سالروچ ءِ یاتگاری مراگش ءَ مولانا عبدالحق ءِ براس پروفیسر مولانا صلاح الدین ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ مولانا عبدالحق ءِ وڑیں مزنیں مردمانی یات گوں ما بندوک بنت۔ منی وش بہتی انت کہ منی براس بوتگ، مئے راہدربری کرتگ۔ آئی ءِ سارتیں سیاہگ ءَ ما زند گوازینگ دربرتگ۔ آئی ءَ گوشتگ کہ انگریزانی ہندوستان ءَ آگ ءَ پد بازیں پکر ودی بوتگ انت، لہتیں الم گوں انگریزاں ہوار بوتگ انت ءُ آ کار بوتگ انت، بلے یک بہرے کہ انگریزانی بگیری ءَ کرتگ ءُ سیمی بہر ءَ سوڑگ کرتگ کہ انگریزانی ہرچی کہ شری انت آ منگ بہ بنت ءُ وتی دینی پگر ءُ ہوار بوگ ءَ کار کنگ بہ بنت۔ مئے ہند ءِ عالم آں کہ کانگریس ءُ مسلم لیگ ءِ سیاست دیمروئی داتگ ءُ مئے کانگریس زینب غالب بوتگ۔ اے بارگ ءَ روس دوستی بوگ ءِ بہتام ہم جنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ مولانا عبدالحق اے زمانگ ءَ بلوچ نیشنلزم ءِ بہر بوتگ۔ کیچ، کلبر ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ احوالکار ءِ ردا پاکستانی لشکر ءِ 20 گاڑی چہ گومازی ءِ نیمگ ءَ کلبر ءَ پترتگ ءُ دومی نیمگ ءَ چہ اپسکان ءَ ہم لشکر بازیں کچے ءَ کوہ ءِ تہا مان بوتگ۔ انگت ءَ دگہ ہچ وڑیں جانی تاوان ءِ حال نیست ءُ پہ گیشتریں جست ءُ پرس ءَ مئے جہد برجاہ انت۔ سندھ، لاڑکانہ ءَ وائس فار مسنگ پرسنز آف سندھ، سندھ سجاکی فورم ءُ جیئے سندھ ءِ گلانی نیمگ ءَ شہید استاد ہدایت لوہار ءِ کوش ءِ بگیری ءَ روانکے کشگ بیتگ۔ روانک ءِ سروکی وائس فار مسنگ پرسنز آف سندھ ءِ سروک صورت لوہار، سارنگ لوہار، سسی لوہار، سانم جویو، سنہی جویو ءُ آدگہ باسکاں کرتگ۔ روانک چہ لاڑکانہ ءَ شاہباری اسٹاپ ءَ پریس کلب ءِ دیما روگ ءَ بیتگ کہ نیمراہ ءَ پولیس ءَ بازیں کچے ءَ بیڑ برتگ، دیما روگ ءَ نیشتگ۔ چہ ایشی ءَ روانک ءِ مردماں گہگیری کرتگ ءُ داں پریس کلب ءَ سر بیتگ انت ءُ پدا نندانک اش داتگ۔ رسانکدر ءَ تران کنان ءَ صورت لوہار، سسی لوہار، سارنگ جویو، سنی جویو ءُ آدگہ سروک ءَ گوشتگ کہ پاکستانی لشکر سندھ ءُ بلوچستان ءَ سندھی ءُ بلوچانی پر ایمنیں سیاسی زرمبشت ءَ ہلاس کنگ لوٹیت ءُ پمیشکا سندھی ءُ بلوچانی چکچینی ءَ کنگ ءَ انت۔ آیاں گوشتگ کہ سندھ ءُ بلوچستان ءَ انوں ہم ہزارانی کچ ءَ آجوئی لوٹوکیں راجدوست پاکستانی لشکر ءِ چیریں ادارہانی دست ءَ زور بیگواہ کنگ ءُ آیانی چیریں آزارجاہاں بند انت۔ آیاں گوشتگ کہ سندھی ءُ بلوچانی چکچینی ءِ ہمے درچ ءِ بنیاد ءَ پاکستانی لشکر ءَ 16 پروری 2024 ءَ استاد ءُ سندھ ءِ کلانہیں سیاسی راجدوست ءُ سیاسی سروک ہدایت لوہار نشانگ کرت ءُ کشت۔ شہید ہدایت لوہار ءِ کوش ءِ بگیری ءَ سرجمیں سندھ ءَ پاکستانی لشکر ءِ زوراکیانی بگیری ءَ ما زہرشانی کرتگ ءُ اقوام متحدہ، Amnesty international, Asian human rights commission, red cross ءَ ہوار درستیں مردماں گل ءُ چہ میان استمان دستبندی کنیں کہ مئے سرا پاکستانی ریاست ءِ برجاہیں زور ءُ زوراکیانی نیمگ ءَ دلگوش گور بہ کنت، چیا کہ مارا چہ پاکستانی ریاست ءُ آمیدگس ءَ ہچ اوست نیست۔ زہرشانی ءِ گڈی ءَ صورت لوہار اقوام متحدہ ءُ ایمنسٹی انٹرنیشنل ءُ میان استمانی ادارہ ءَ لوٹیتگ کہ آ سندھ ءُ بلوچستان ءَ بیا انت، سندھی ءُ بلوچانی کوش ءُ زور بیگواہی ءُ زوراکیاں چماں وت بہ گند انت۔ صورت لوہار ءَ گوشتگ کہ مئے اے زرمبش داں ہما وہد ءَ برجاہ بیت داں پاکستانی ریاست ءِ زور ءُ زوراکی سندھ ءُ بلوچانی سرا برجاہ انت۔ سندھ ءُ بلوچستان چہ پاکستان ءَ وتی شزاری ءِ جار ءَ جن انت ءُ وتی بنکی آجوئی ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ مئے دیمتریں روانک کراچی ءَ بیت، اودا ما درستیں جہانی جہان ءِ سپارتکار ءُ میان استمانی رسانکدر ءِ دیما کیس ءَ ایر کنیں۔ زہرشانی ہلاس بوگ ءَ پد لاڑکانہ پولیس ءُ سادہ پوشاکیں پاکستانی چیریں ادارہانی کارمنداں زہرشانی ءِ سرا بیڑ برتگ ءُ مردم جتگ انت، تیرگواری کرتگ۔ چہ ایشی ءَ سارنگ لوہار ءَ ہوار باز مردم ٹپی بوتگ۔ پدا لاڑکانہ پولیس ءَ صورت لوہار، سسی لوہار، آئی ءِ برات سنگار لوہار، سارنگ لوہار ءُ امجد چنہ ءَ ہوار باز مردم دزگیر کرتگ، لاڑکانہ ءِ پولیس گس ءَ برتگ انت۔ دومی نیمگ ءَ صورت لوہار ءُ سسی لوہار ءِ دزگیر کنگ ءِ بگیری ءَ سرجمیں سندھ ءَ جکسم ءَ ہوار درستیں راجدوستیں گلانی باسک زہرشانی کنگ ءَ دگانی سرا درکپتگ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے تندجاہ zrumbesh.com ءَ بچارت۔